ایہو جے یار کنے ہے کتا پالیا جو اوندے نال وفا کر ونڄے، ای نہیں کیتی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ حلف ݙینا، لکھوا میرے کول، حلف ݙینا، میں اڄ تک انہاں نال کوئی رابطہ نہیں کیتا۔ یار، ایں کر کے کھڑا ہویا یار، اے ݙیکھو۔ جو کیتے ٹھیک کیتا۔ آئندہ توں میرے گھر نہ آسیں، میں تیرے گھر نہ آساں، میں تیرے منہ تے آہدا پیاں۔ تیں کیتے غداری ساݙے نال، ٹھیک ہے؟ اساں تیری شروع توں گھن کے ہݨ توڑی نا، تیکوں اپݨے ہتھ نال گھر دیاں روٹیاں کھوائن، تیکوں گھر دا ݙودھ پلائے، ٹھیک ہے؟ لیکن توں بتا۔ مہربانی کر، سویرے ڳالھ ویندی پئی وڄیاں تے، ٹھیک ہے؟ وڄیاں تے۔ وڄیاں تے نہیں، ڳالھ ہی ختم ہے اڄ توں بعد۔ یار، ویسے میری دوستی ختم ہے اڄ توں بعد، نہ توں میرے گھر آسیں، نہ میں تیرے اڄ توں بعد گھر آساں۔ ڳالھ ہی سدھی تے کھری۔ آن کیمرہ ڳالھ مک ونڄے، ٹھیک۔ Welcome back to the new another vlog. Time 2 وڄ کے 20 منٹ تھیندا پئے۔ موڈ خوشگوار ہے، موسم فل گرما گرم ہے، فارچونر ریڈی ہے اور یار سارے فل ماحول اچ ہن پئے۔ ہاں جی۔ ساریاں دا تعارف کرایا وے، میݙا تعارف کیوں نہیں وے کرایا؟ مجال ہے سائیں، تیرا تعارف کروانے، بلکہ توں اپݨا تعارف توں خود آپ کروا۔ میں ہاں محمد ارشاد، یوٹیوب چینل دا میݙا ناں ہے ادو بلوچ، تے جس تئیں بلوچ تیرے کٹھے ودے، سب توں پہلے میݙا تعارف کرایا کر۔ مجال ہے سائیں، مجال ہے، دڑکے نہ ݙے۔ اور اتھاں ماشاءاللہ اپݨے ولاگ دا سٹارٹ کریندے پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ ویلا منڈا۔ اوکے۔ جنہاں جے ٹونی سارے چینل کوں سبسکرائب کائنی ماریا، جلدی جلدی مارو سبسکرائب۔ بھلا شروع کریں پئے اڄ دی مزیدار ویڈیو۔ بھائی جان اویس لشاری کائنی نظر آندا پیا، ݙوجھی ݙینہوار ہے اڄ۔ بھائی کل او چھٹی تے ہئی، بے ایمانی کر کے میکوں آکھیس میں ملتان ونڄݨا ہے، جبکہ او ملتان وی نہیں ڳیا، جھوٹ مارے سی۔ بھائی جان، میݙے اتے چھوڑ ݙیو، اوندے نہ پہنچݨ والی سزا میں پہلے ذہن وچ سوچی بیٹھا۔ خیر دی سزا ہے۔ او سزا میں ایڈوانس ݙسیندا کوئی نہیں، میں اینڈ موقع اتے وینا ہونا۔ چلو میں اتنی دیر ناشتہ کر گھناں، او وی روانہ ہے پیا، تقریباً 5 منٹ وچ اویس لشاری پہنچ ویندا ہے۔ خدا دا واسطے، توں کتنے دفعہ ناشتہ کرنا ہے؟ ساݙا ناشتہ لیٹ ہوندا پیا نا۔ کرنا ذرا، پہلے سویر نال بھابھی دے نال ناشتہ کیتا سی، ہݨ خبر ولا کہیں نال کرنا ہی، ہݨ۔ سویر نال ناشتہ کائنی کیتا، میں ہݨ ناشتہ کیتی۔ جوس پیتے سویر نال۔ ہاں جی، جوس وی پیوݨا ضروری ہے، لیکن میرا ناشتہ ہوندا ہے جوس پیوݨ توں بعد۔ ڄل کے تھوڑی کھانا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ پارٹنر، جلدی جلدی ناشتہ دو یار، مجھے بھوک لگی ہوئی ہے۔ اوکے، اوکے، دیتی ہوں۔ ماشاءاللہ جناب، اڄ دے ناشتے دے وچ، او بسم اللہ، سلاد، دیسی مرغ، دہی، ٹھنڈی ٹھار لسی اور بسم اللہ روٹیاں۔ کھانے تاں ساتھ بسم اللہ کٹھے کرنا تے کلا کلا میں آپ ناشتہ کر گھناں۔ بسم اللہ، بسم اللہ، اے بھنا ہویا مرغا آئی وے۔ بسم اللہ۔ مزیدار۔ تھپ، سارے ولاگ دا ستیاناس کر سٹی۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ واہ۔ بچی۔ ہائے ہائے، میرا ہتھ، ہتھ دے اتے ہتھ رکھے سی تے میرا کنڈے دے وچ ہتھ پھس ڳئے۔ حال میری اویس ہے، اویس لشاری ہے۔ کوئی نہیں آیا۔ چلو گݙی چھکو، نہیں جلدے پئے، کتھائیں جل کے سزا ݙیوݨی ہے۔ آؤ بھائی جان، آؤ سارے ٻہو گݙی وچ ٻہو۔ بسم اللہ۔ بھائی جان، جلدے پئے ہیں شہر اپݨے کم کار اور فی الحال اپݨے یار اویس لشاری دا سافٹ ویئر اپڈیٹ کرینے۔ اچھا، میں وی موجود ہاں پیا کٹھے۔ آؤ، ٻہو، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، گݙی اے سی آن کرو یار، گݙی the temperature اندر تے بہت زیادہ ہے پیا، فل تپی کھڑی ہے۔ گݙی ساݙی بلیک ہے نا، بلیک چیز، کپڑا ہووے، گݙی ہووے، کوئی وی چیز ہووے، بلیک کلر گرمی کوں، تپش کوں اپݨے اندر جذب کریندے۔ تے جوں ہی اساں اندر ٻہنے، گݙی اندروں وی ٹوٹلی بلیک ہے، ٻاہروں وی ٹوٹلی بلیک ہے، بلیک، بلیک، بلیک ہے، اندروں فل ہیٹ تھئی کھڑی ہوندی ہے۔ ڳالھ سݨو، رستے چ جتھاں وی اویس لشاری نظر آندا پئے، پکڑ کے اوکوں لمبا کر کے گھنݨا ہے، ٹھیک ہے؟ فل سزا ݙیوݨی اوکوں۔ بالکل، بالکل۔ ݙنڈیاں نال، سوٹیاں نال۔ ݙنڈے سوٹے تاں نہیں چلاوݨے، لیکن ہتھاں مکھی نال نا۔ اوندا سافٹ ویئر اپڈیٹ کرنا ہے۔ اوکے مرشد۔ ساݙے علاقے دے وچ تھریشراں لڳ چکے ہن، گندم دی گاہی فل عروج تے ہے پئی۔ ٹھیک ہفتے بعد ساݙے کولوں گندم دا ملیا میٹ تھی ویسی، بالکل ختم تھی ویسی۔ تہاݙے سامݨے توڑی دیاں وݙیاں وݙیاں ڈھیراں لڳیاں پئن۔ اوئے اویس آ ڳئے، اویس آ ڳئے، رک، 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 رک۔ پکڑ، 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 پکڑ۔ تیں ساکوں کیا آکھیا ہئی؟ تیں ساکوں کیا آکھے؟ تیں کیا آکھے ساکوں؟ تیں ساکوں کیا آکھے؟ پل، پل، تیں ساکوں کیا آکھے؟ چل، چل، پکڑے، پکڑے۔ اوئے، کیڑھی پل، کیڑھی پل، کیڑھی پل؟ چل، چل، گݙی ساڑ نہیں۔ کھول، گݙی کھول، گݙی کھول، گݙی کھول۔ کیا تھیا؟ ہاں، چل، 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 توں گݙی ݙسے نے۔ پہلے جھل ایکوں، جھل۔ یار، میری گݙی ٻاہروں کھڑی ہے یار۔ کھڑی رہ، وݙی تیری گݙی کھڑا نے۔ میں رو رہیا، کیڑھا بندہ ہے؟ میری گݙی چھک، ایکوں نا سامݨے دکان تے کھڑا، ٹھیک ہے؟ ایندا میں سروس آپ کرینا۔ اے ویسپا وݙا ایکوں نواں نواں مل ڳئے، ساکوں لفٹ نہیں کرویندا اویس لشاری۔ چھک اے سامݨے دکان تے کھڑا۔ جلدی چھک، جلدی، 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 جلدی۔ ہاں وے، توں یار، ݙس، ݙس، تیں، ہک منٹ کھڑو، ڳالھ تاں سݨو یار۔ ڳالھ نہیں سݨدے، ڳالھ، ڳالھ۔ مرو، راتی توں رہیو کم۔ ڳالھ، ڳالھ کی، ڳالھ کی۔ اڄ توں بعد مریسیں کوڑ؟ سوری کر، سوری کر، سوری کر۔ یار، ساریاں کوں گھوٹا پلیسیں، تیݙے تے پنشمنٹ ہے۔ کون؟ توں۔ اوکے، اوکے کر۔ میں کو لاؤ ہی تھئی۔ سروس کرو، سروس، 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 service, service. معاملہ ہے، لائٹ تے ہے۔ گھوٹا پلیسیں۔ Service, service, service. Service, service. ہݨ میں اے ایندے کولوں گھوٹا پینے، گھوٹا پیسوں ایکوں سمجھ اچ آسی کہ بھئی جیب وچوں جیلے خرچ تھیسے نا کہ آئندہ یاراں نال غلط کلامی نہیں کرنی۔ ساکوں آکھیسی کہ میں جیڑھا نا آندا پیاں، کل ہی آکھیسی، ساکوں کل آکھیسی میں ملتان ویندا پیاں، ٹھیک ہے، اے ملتان نہیں ڳیا، ساکوں پتہ لڳ ڳیا گھر ودا ہئی تھیا۔ اڄ صبح دا ساکوں آکھیسی میں ہݨے پہنچدا پیاں، ہݨے پہنچدا پیاں، ہݨے پہنچدا پیاں۔ پہنچ نہ ڳیا۔ ٹائم نہیں ٹھیک، ٹائم 2 وڄ کے 52 منٹ تھئے۔ نویں گھڑی تے 2 وڄ کے 52 منٹ تھی ڳئے۔ بدتمیز انسان آ۔ میں تینوں ٻولیندا نا، ٹائم کیوں ݙکھائی؟ چلو میں تیکوں ݙسینا وت ڄل کے، گھوٹا پلا ساریاں کوں۔ کون؟ توں۔ میݙے لڳدے تاں جی میں۔ چلو میں ݙسینا ڄل کے تیکوں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ابے اے سی لاندا نہیں پیا۔ میݙی گݙی کھولے، لے اوئے۔ توں لے آ اوئے۔ لے۔ ہک منٹ یار، کپڑے کاٹن دے بھیا۔ لے، چل، چل، چل بھئی۔ لے، لے دے، تلے لے۔ چل، عزت نال لے آ۔ لے، عزت نال لے آ۔ چلو، عزت نال آوے، عزت نال۔ ویور، جیڑھا بندہ دوستی دے وچ ایویں دیاں بھیݨ یکیاں کرے، ٹھیک ہے، اس دا حل اے ہووݨا چاہیدا نا، اس کوں کوئی نہ کوئی پنشمنٹ ہونی چاہیدی تاکہ نیکسٹ ٹائم او غلطی نہ کرے، غلطی کرݨ توں پہلے سوچے۔ سر جی، آرڈر ݙیو، آرڈر ݙیو۔ بھائی جان کوں آرڈر ݙے۔ میں گونگا۔ توں گونگا نہیں، آرڈر ݙے بھائی جان، چل آرڈر ݙے۔ میں گونگا۔ توں گونگا کوئی نہیں، چل۔ بھائی جان کنے آرڈر گھنو۔ بلوچ صاحب، آرڈر گھنو بھائی جان کولوں۔ آرڈر، آرڈر۔ ݙے ݙے، آرڈر ݙے، آرڈر ݙے، آرڈر ݙے۔ آرڈر ݙے۔ وعلیکم السلام۔ سچے یار، میکوں تیرا ڳالھ یاد آ ڳئی، اورے، اورے، اورے۔ تیں میکوں سویرے آکھیا چینل دا، بھائی جان جیڑھے میݙی طرفوں چینل تے ہیوے پئے، سارے بھائی دے چینل کوں سبسکرائب کرو، سپورٹ کرو، اچھے اچھے کمنٹ کرو، کیونکہ بلوچ تہاکوں پتہ میݙے جگری یار ہن پئے تے سارے بلوچ دا special order, order. Order. پلاؤ یار انہاں کوں۔ ہاں جی، کتنے؟ ست گلاس ݙیو بھائی جان، اچھے اچھے۔ آہا، ڈیرہ غازی خان کا سردائی گھوٹا بادام، ہاں، ٹھر ویندے۔ او ݙوجھی مزے دی ڳالھ ہے، اویس لشاری دے پیساں دے نال۔ بھائی میں ݙے ݙے۔ ٹھڈا ہے، ٹھڈا ہے، ٹھڈا ہے، ٹھڈا ہے۔ ٹھڈا ہووے نہ ہووے، چھکݨا پوسی۔ مزہ آ ڳیا، مزہ آ ڳیا استاد، جیندا رہسیں۔ ماشاءاللہ ویور، ڈیرے تے پہنچے ہیں رات تقریباً پورے 12 وڄے۔ ہک ٹرالی اے اٹاں دی پہنچی ہے اور ݙوجھی ٹرالی اے اٹاں دی پہنچی ہے، کیونکہ اٹاں دی کمی دی وجہ توں ساݙے ڈیرے دا کم رکا پیا ہئی تے میں راتوں رات اٹاں منگوائن، تقریباً 12، 1 وڄے پہنچا کے ڳئے۔ راتی کوں میں پیسے بھیج ݙتے ہن اور انہیں میکوں فون کیتا ہئی اٹاں والے نے کہ لالا صبح آ کے اپݨے ڈیرے تے اٹاں چیک کر گھنیں، اساں ݙو ٹرالیاں لہا ڳئے۔ میں کہیا چلو ٹھیک ہو ڳیا۔ تاں واقعی اوکے تھیا پن ہر چیز۔ اڄ ویسے نا اویس نے جیویں ساݙے نال زیادتی کیتی نا، میݙا صرف گھوٹا پی کے ہاں ٹھریا نہیں۔ بھائی تیرا ہاں نہیں ٹھریا۔ اپݨا ہاں ایویں نا گرم تھیا، ݙو ݙیہاڑ، ہک ݙیہاڑ دا تے گھنٹے دا۔ ویور، تہاکوں پوری سٹوری میں سمجھائی ہے یا کوئی نہ؟ میں تہاکوں ولا سمجھا ݙیواں۔ کل اویس لشاری نے ساکوں پرسوں والی وار ساݙے کولوں چھٹی کیتی ہے کہ میں ویندا پیاں گھر اور کل صبح صبح میں آ ویساں۔ 1 گھنٹے دی، 1 گھنٹے۔ 1 گھنٹے دے وچ آ ویساں۔ کل پوری ݙیہاڑ گزر ڳئی ہے، اویس ساݙے کول آیا نہیں، ٹھیک ہے؟ اے ساری ݙیہاڑ گھر ودا رہ ڳئے، ایݙو ݙے ودا رہ ڳئے۔ اور اڄ وی تقریباً 2 وڄے ساݙے کول پہنچیا، جبکہ صبح the message کرݨ لڳا ہے، میں آندا پیاں۔ تے ساݙی ٹیم وچ رول اے پیا کہ جیڑھا بندہ زیادتی کریسی یا زبان تے پورا نہ اترسی تاں اوکوں سزا ݙتی ویسی۔ تے گھوٹے والی سزا ہئی ویسے تھوڑی۔ لیکن اوندے نال ہاں ٹھرا نہیں، کوئی اچھے والی پنشمنٹ ݙیو بھائی۔ بھائی جان، میں آپ وی سزا ݙیوݨی ہے، میں پچھلے ولاگ وچ آکھا ہئی۔ سزا ݙیوݨی کوں بݨدی ہے، میں تہاݙے رلے ہاں۔ ہاں جی، سزا کیا ݙیوں ایکوں؟ سزا سوچو۔ 2 منٹ میں واش روم ونڄݨ ݙیو، تاں سلام ہے، کوئی آئیڈیا آ ویسی۔ واش روم وچ؟ ہاں، ونڄ، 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 بھڄ ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ، بھڄ ونڄ۔ رضوان ویندا پیا واش روم، او اویس اتھاں کھڑے وے تھیا۔ فین آئے کھڑے نے ویور، اویس انہاں دے کولوں کھڑے تھیا۔ چلو، ݙو ٹھیک ہے۔ او۔ ہیلو، آ ڳئی صلاح تے، کوئی کہ واش روم وچ سوکھی سزا آندی ہے۔ سزا؟ صلاح آندی ہے، صلاح، صلاح۔ ہاں، ݙس۔ صلاح اے ہے بھائی، کہ بس توں برداشت کریں، توں اے تھوڑے دل دا بندہ تے ول جلدی توں دل چھوڑ وینا ہونے۔ تہاݙا یار ہے، پیار رعایت نہیں ݙیوݨی واسطے۔ رعایت بھائی جان، اے آئیڈیا ہے۔ نہیں، نہیں، راونڈ، اے نہ کرو تے اے نہ کرو۔ کھانے میں ڳالھ تاں پوری ݙسݨ ݙے، پہلے مطلب کوئی زیادہ نقصان نہیں کرݨا ہوندا۔ نقصان اللہ معافی ایندا نقصان کر کیا سڳدے، ایندا ٻیڑا پہلے غرق تھیا پیا، ایݙا کالا رنگ ہے جو ساکوں آپ کوں ٹینشن پئے ویندی پئی، کیا نقصان کر سڳدا بندہ۔ اچھا، ݙسو، ݙسو۔ نقصان اے ہے بھائی جان، ایکوں نا بڑی مطلب نفرت تھیندی ہے، ایندے تے کوئی جھوٹا الزام لایا ونڄے۔ مطلب ہے کہ میں ایکوں اگر آکھ ݙتا نا بھئی اویس، تیں فلانی چیز چاہی ہے تے انہیں نہیں چاہی تے ایکوں بڑا دکھ لڳدا ہے۔ ہاں، میکوں سمجھ لڳ ڳئی، میکوں سمجھ لڳ ڳئی۔ مطلب کہ اساں ایندے تے کوئی جھوٹی غداری دا الزام لا۔ بھائی جان، سین اڄ کل خداؤں چلدے پئے، نکے پیر والے ٹھوکرے نہیں کو آدھے میں سمجھ ڳیا۔ میں کھڑ، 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 میں ویور کوں سمجھا کے نا، ویور اتنی دیر جو آ نہ ونڄے۔ او سامݨے کھڑے تھی، او نندر علی ہے پیا، اوندی ٹینشن نہ گھن۔ حالے، حالے او کھڑے تھے، ویوراں کوں ملدا۔ عرض اے ہے کہ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا کہ ساݙا چھوٹے پیر نال رولا چلدا پیا، ٹھیک ہے۔ اساں اویس لشاری کوں آہدے ہیں، اوندے تے الزام لا ݙینے ہیں، سارے ٹیم والے رل کے، ساری آپس وچ صلاح مشورہ کر کے الزام لا ݙینے ہیں کہ بھائی توں جیڑھا نا چھوٹے پیر ہوݨی کوں ساݙیاں مخبریاں ݙیندا کھڑے اور ساݙے جتنے بندے چوین او سارے تیں چوین۔ اور ݙوجھی ڳالھ ہے، میں بھائی جان، اے ڳالھ تیری بالکل ٹھیک ہے بھائی، ایکوں جیڑھا نا ذرا اے جھوٹا الزام لا کے سپیڈ کڈھیسوں۔ ہاں، سارے ہک واری، او تک، ڳالھ سݨو، ڳالھ سݨو، او تک ایکوں ݙسݨا نہیں جے تاکہ رووے نہ۔ ایندا مطلب اے غداری کیتی، میکوں ہی چوایا ہے۔ نہ، نہیں، غداری تاں کونی کیتی، ویسے اوندے تے الزام لاوݨا، توں سچی مچی نا پرینک کرݨا ہے۔ او جھوٹا الزام برداشت نہیں کر سڳدا، کیونکہ اے بندہ ہار برداشت نہیں کر سڳدا۔ ویور، ہک اویس نا ساݙا وفادار بندہ ہے پیا نا، وفادار دوست ہے پیا، وفادار بندے کوں تساں بے وفائی دا یا اوندے تے کوئی غداری دا الزام لاؤ نا، ظاہری ڳالھ اوکوں اپݨی عزت توں وی زیادہ۔ اچھا، میں کیمرہ بند کریندا پیا، آندا پیا، آندا پیا، آندا پیا، آندا پیا، آندا پیا۔ ہݨ اے ٹاپک کلوز، باقی اڳاں ڄل کے انہاں نال پرینک کریسوں۔ اویس سامݨے آ ڳئے۔ اوئے، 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 ڳالھ سݨو، اے پرینک والی کوئی ڈسکشن نہیں کرݨی، ٹھیک ہے؟ اے بس تھوڑی دیر تک او کریسوں۔ شامی، شامی، اوکے؟ بس او حالے او نارمل ٹریٹ کرو، کیوں سب کہیں شے دا پتہ ہی کونی، ساݙی کوئی پلاننگ کونی تھئی۔ اوکے، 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 بس اوکے۔ کون ہن پئے؟ دوست ہیں۔ دوست ہیں؟ ہاں، دوست۔ ویورز ہیں؟ اچھا۔ آہو، ملک صاحب۔ اچھا، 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 اچھا۔ ہیں؟ تساں پھکی وی چیندے ہو؟ میں کیا پتہ وی توں کون ہے لالا؟ لالا۔ ہتھ کیوں کمبدے کھڑن تیرے؟ میں ویسے تہاکوں ݙیکھ کے میکوں تھوڑا ڳالھ ہیں؟ اندروں بڑی فیلنگ تھیندی پئی یار۔ فیلنگ آندی پئی؟ ݙے ویور کھڑو، کھڑو، کھڑو۔ ایندا ہتھ کھڑا، ہتھ ڈھیلا چھوڑ۔ برانڈ، بھائی جان، جوان دا، جوان دا ہتھ ݙیکھو کمبدا پئے وے۔ ہتھ کمبݨ دی وجہ۔ اے جیڑھے بندہ برانڈ کوں ملدے نا، اوں ٹائم اندروں تھوڑا خوشی the feeling تھیندی۔ ہائے، ایکسائٹمنٹ ہے۔ بالکل۔ جوان دا جسم وی کمبدا کھڑے اور ہتھ وی کمبدا کھڑے۔ واقعی اے یا میں نہیں، نہیں، واقعی، واقعی تیرا جسم کمبدا کھڑے۔ اوئے ہݨ تے جسم کمبݨ دی زیادہ تھوڑا ودھدا ویندے اللہ دا بندہ۔ مزید میں ڈھہ نہ ونڄاں۔ اللہ خیر کرے، آؤ اندر آؤ۔ کتھوں دا توں؟ میں بھیا چک 144۔ اچھا، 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 چلو ماشاءاللہ، اللہ اس طرح میرے بھرا کوں۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ اوئے، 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 سورج ہک تاں سامݨے کھڑے تے مرشد جوں ہی ٻاہروں نکلدے ہیں، اے سی توں بندہ ٻاہر نکلے نا تے سورج دھپ سدھا منہ تے پوے تاں بندے دی طبیعت، اوئے ڈرو، ڈرا کے تے نسا لا۔ ٹائم 5 وڄ کے 36 منٹ نویں گھڑی تے تھیندا پئے۔ امان اے ݙیکھ، بس چنڳا۔ یار، اے ٹائم ݙسے میں ویوراں کوں۔ تاں میں جتنے تیرے ولاگ ݙٹھے نہیں، گھڑی کوں لا رکھ۔ نہ، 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 گھڑی تاں ساݙی خوبصورتی ہے، ساݙا ناز ہے، ساݙا نخرہ ہے۔ آ چکے ہیں ویور شہر چوک منڈا اپݨے بازار دے وچ، انارکلی بازار وچ۔ اتھاں نا میرے کپڑے نا مک چکے ہیں۔ بھابھی تہاݙی او عادت ہے کہ تھوڑا جیہا کپڑا کوئی پراݨا تھیوے یا تھوڑا جیہا پھٹ ونڄے، او میکوں دوبارہ نہیں پاوݨ ݙیندی۔ آہدی ہے، او کپڑا اڳاں ݙے ݙتا کہیں غریب کوں، کہیں فقیر کوں، چل بھئی نویں کپڑے گھن کے آ۔ تاں اڄ ڄل کے نا کوئی تاں سوٹ گھندے ہیں یار۔ السلام علیکم بھائی جان، اے ویڈیو والا سلام ہے۔ سر، اچھے کپڑے، اچھی کوالٹی دے، کاٹن یا کاٹن دے مختلف کوئی آئٹمز ݙکھاؤ۔ اچھا برانڈڈ، مطلب وی آئی پی چیز ہووے، کوالٹی معیاری ہووے۔ ویلا منڈا تے اڄ اساں ٹائم قسم سوٹ نہ گھن کے، اڄ توں میرا آخری تے پہلا ولاگ وچ میں تیرے کن کانا ٹرساں۔ تیݙی مہربانی، ایہو کم کر، تیݙی مہربانی۔ علیا۔ یار ہتھ بݨ تے سوٹ یکم جو ہے، بڑے یکم گھن تے ݙے۔ کیوں بے گھن کے ݙیواں؟ میں تاں سوٹ نہ گھندے نا، اپݨی زبان تے قابو کھڑے۔ میں ایہا آہدا وے جان چھٹے دے توں۔ قابو ہے۔ قابو رہو۔ نہیں، تہاکوں نہیں گھن ݙینا، میں آپ کوں گھن ݙینا۔ جی، او گودا جی۔ میں کہیں کوں نہیں گھن ݙیندا۔ میں کہیں کوں نہیں گھن ݙیندا، آپ گھنساں۔ اچھا، چلو خیر ہے۔ کہیں کوں نہیں گھن کے ݙیندا میں، کہیں کوں نہیں، میں آپ اپݨا گھنساں بس۔ ہک سامݨے اے کوالٹی اے پئی، اے مزہ نہیں آیا میکوں۔ اے سیون سٹار والیاں دا اے کجھ اچھا کپڑا لڳدا پیا میکوں نا۔ ہتھ اچ وی پاتے تھوڑا سوہݨا لڳدا پیا۔ ویسے سارے کلر ساکوں چیک کرواؤ چا۔ اے کلر ریجیکٹ ہے۔ وائٹ آلریڈی بڑے پین تھے میݙے۔ اے کپڑا اچھا لڳدا پیا۔ بھائی جان، ہک اے والا سوٹ کٹو۔ سوٹ گھدے سے، سوٹ گھنݨ دے بعد درزی صاحب دے کول آئے کھڑے۔ السلام علیکم سائیں۔ پہلا سوٹ تہاݙے کول سویندے پئے۔ چاچو جی نے بڑی تعریف کیتی ہے تہاݙی کہ اچھا کپڑے سینن۔ ہک سوٹ انہاں دے کول سواؤ، میں کسی مجال ہے سویندے پئے۔ سوٹ دل نال سیوݨے۔ اوکے، ٹھیک ہے، گھنو ناپ گھنو ساݙی۔ اے ویسٹ کوٹ لاواں؟ ساݙا بھرا اے، میں سمجھ اساں 2 سال کٹھے جڑے۔ اس واسطے میں نا بھائی صحیح صحیح کم کریا کر۔ جی سر۔ کھل جا سم سم۔ بھائی جان، کپڑے لٹکاؤ۔ بند ہو جا سم سم۔ بسم اللہ۔ اویس۔ جی اوئے۔ یار، میکوں نا زندگی اچ نا پہلی دفعہ تیرے تے بے امیدی تھئی اور بہت زیادہ افسوس ہے پیا۔ کیا وجہ؟ ٹھیک ہے، قسم خدا دی، میں بندہ تیری ذات تے نا بہت زیادہ اعتماد کرنا ہامی، ٹھیک ہے؟ نہیں، ڳالھ کیا تھئی؟ توں ڳالھ ݙس نا۔ میری پہلے پوری ڳالھ سݨ گھن، ٹھیک ہے؟ میں جناب تیری ذات دے اتے سڳے بھراواں جتنا اعتماد کرنا، ٹھیک ہے؟ میرے ہر عیب دا، ہر پردے دا، ہر مسئلے دا، ہر پرائیویسی دا، ہر ڳالھ تیکوں پتہ ہے۔ ٹھیک ہے۔ تیکوں انج نہیں زیب ݙیندی جیویں تیں میرے نال کیتی۔ یار میں کیا کیتا ہے؟ میکوں ݙس تاں سہی۔ توں اویس جیویں رنگ دا کالا ہے نا، وچوں ایویں کالا نکلا ہے، یقین کر۔ اساں پتہ ہے سوچا مذاق ہے تاں میکوں پہلے ݙسو چا۔ نہ اویس ڳالھ سݨ، اساں اے سمجھدے ہاسے بھئی رنگ دے سانولے ہوݨ دا مسئلہ نہیں، دل دا سانولا نہیں ہوݨا چاہیدا، دل دا کالا نہیں ہوݨا چاہیدا۔ توں دلوں کالا میری ڳالھ سݨ، اڄ تئیں میری طرفوں تیکوں کوئی گلہ آیا ہووے تاں ݙس۔ یار اڄ میں جلے سݨن نا تے جو ہی میکوں ایویڈنس ملن تاں تے اتنا زیادہ افسردہ نا۔ میں ڳالھ کیا ہے؟ ڳالھ کیا ہے؟ کیڑھی چیز تے تیکوں ایویڈنس مل ڳئے؟ گھر ڄلدے پئے تسلی نال ڄل کے تیکوں میں ݙسینا میرا بھرا۔ یار اے تاں کوئی ڳالھ، گݙی اچ نا۔ ݙس ݙے، نہیں میں کوئی ݙس۔ نہ، گݙی ابو وچ ہووے۔ کلیئر کرنا یار۔ نہ، وݙے وچ بیٹھے ہوسن، وݙیاں دے سامݨے ݙسیساں۔ یار، ڳالھ سُݨ، ڳالھ سُݨ۔ اول تاں الحمدللہ میں ایں چیز توں کلیئر ہاں۔ میݙا دل 1% وی ایں چیز کلیئر ہے تے وت توں پھڑکدا کیڑھی ڳالھ پیا؟ توں چور ہے؟ بھائی، کلیئر کرو نا، تساں جو آہدے پئے ہو۔ یار، میں اتھاں گݙی بحث نہیں کریندا، سفر تے ودے آں، گھر ڄل کے میں تیکوں تسلی نال سمجھانا، ٹھیک ہے؟ اڄ تیݙی تے میݙی آخری ملاقات وی، آئندہ جیڑھا نا میݙے کنے کوئی منہ چوں غلط نکلی ہووے، میکوں معاف کریں، باقی تیکوں جیڑھا نا میں معاف نہیں کر سڳدا آخری ٹائم تک۔ اے تاں میں ایڈوانس سوچیندا پیا بھائی۔ کوئی ہے ڳالھ تاں میکوں ݙس چا، یا کوئی میݙے نال پرینک کریندے پئے ہو کوئی؟ یار، پرینک شرینک نہیں، میں اڳے تاں نہ کݙے پرینک کیتے۔ اڳے تاں نہ کݙے پرینک کیتے۔ نہیں یار شہزاد، میکوں تاں یار، گھر ڄلدے پئے، 2 منٹ لڳدے، 2 منٹ دا سفر ہے پیا، 2 منٹ تسلی نال گھر پہنچݨے، تسلی نال ٻہہ کے تیکوں حال ݙینا۔ تیں ساݙا جہان ساݙے اعتماد تروڑیا ویس تیں ساݙا۔ نہیں، میں تے اے ڳالھ ہی الحمدللہ۔ یار، توں فی الحال چپ کر ٻہہ، ویس میرا دماغ خراب۔ توں چپ کر ٻہہ۔ گھر ویسوں، گھر ہی کوں ݙسیسوں جیڑھا کجھ کیتا۔ ہاں، بس چھوڑو۔ تسلی میری گݙی ٹوری ڄل، گھر پہنچا۔ امید میکوں کن، میکوں پتہ ہے۔ میں تاں اڳے یاد آ ہے، کالا جیویں ٻاہروں ہی ایویں اندروں ہی وے۔ بس گھر ڄل کے میں ݙسینا سارا حال۔ میرے ویلا منڈا صاحب، آپ کی فرمائش تھی، حکم کی تعمیل کریں۔ شہزاد۔ بسم اللہ۔ Welcome back یار، الحمدللہ خیر خیریت نال گھر پہنچ چکے ہیں۔ بسترے لڳے پئن، اڄ کل اتھائیں سمدے کھڑے۔ او یار، میکوں تاں ڳالھ ݙسا، میرے دل بے چینی ہے، میکوں ڳالھ کلیئر کر توں یار۔ اویس، یقین کر، اڄ تک نا، قسم چا کے آہدا کھڑاں، اڄ تک میں بندے تیݙے متعلق اے نہیں سوچا کہ ساݙے نال اویس لشاری وی انج کر سڳدا ہے، ساݙے نال توں غداری کر سڳدا ہے، ٹھیک ہے؟ تیکوں میں اپݨے ماء دے ہتھ دیاں روٹیاں کھوائن، ٹھیک ہے؟ تیکوں میں اپݨے گھر دی لسی پلائی ہے، اپݨے گھر دا دودھ پلایا، جیڑھی چنگیر اچ میں روٹی کھادی، اسے چنگیر اچ تیکوں روٹی کھوائی ہے۔ ایویں ڳالھ ہے؟ ایویں ڳالھ ہے، میری ڳالھ سُݨ کے، میں وی کݙاݨ تیرے بارے کوئی گلہ کیتے، اڄ تک سُݨے؟ کوئی نہ۔ تیرا ناں کوئی پٹھے الفاظ اچ میں منہ بھن گھنو نہ تے کوئی پتہ ہے۔ یار، میں اے چیز سوچینا ہامی کہ اویس لشاری دے گھر دے، ایندی اماں دے ہتھ دیاں میں روٹیاں کھادیاں ہن، ٹھیک ہے؟ تیݙی اماں دے ہتھ دے میں چاول کھادے ہن، تیݙی اماں دے ہتھ دا میں ݙودھ ݙودھا ہویا پیتا ہوئے، ٹھیک ہے؟ لیکن عرض اے ہے کہ تیݙے میرے گھر دا اتنا وی فرق کوئی نہیں، ٹھیک ہے؟ توں بندہ ہݨ ساݙے نال انج کریسیں یار، میں میری کیا مکی بھی جیڑھی ڳالھ اسی پہلے ڳالھ ݙس کے کلیئر کرݨی ہے، توں کیمرے چ آ کے یار، اے ہک ڳالھ ہی ہے۔ نہ، اویس، ڳالھ سُݨ، توں میرے نال غداری کیتی۔ نہ، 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 اے معاملہ کیمرے دا ہے کہ کوئی نہ۔ رضوان، چپ کر کے کیوں کھڑا ہے؟ کوئی بات کر۔ تہاݙی آپس وچ سنگت ہے، میں نہیں ہلواں، تہاݙی یاری ہے پئی، تساں آپس وچ آپ ہی رہو، میں تہاݙی یاری نہ آوݨا چاہندا۔ اساں بھائی سائیڈ تے۔ نہیں، میکوں توں کلیئر کر تساں آپس تے مکاؤ، تہاݙا اپݨا رول ہے۔ اے ڳالھ پتہ لڳی کیا؟ باقی کیمرے تے میں اس وجہ توں اوپن کیتی کھڑا کہ معاملہ وی کیمرے دا ہے۔ کیمرے دا معاملہ ہے تاں کیمرے چ مکݨا چاہیدا، جیڑھی زیادتی کیتی ہے، او کیمرے چ مکے۔ یار، میکوں زیادتی تے ݙسو، میں زیادتی کیڑھی کیتی ہے؟ بھائی جان، تیں جیڑھی ساݙے نال کیتی ہے نا، بس میں ݙس نہیں سڳدا۔ تیکوں اپݨا بھرا بݨایا اساں، بھرا۔ یقین کر، عمیر، رضوان، میں، اساں چارے آپس وچ نا، ترئیے اساں آپس وچ سوچینے کہ اویس لشاری ساݙا چوتھا بھرا ہے پیا۔ لیکن ہݨ توں ہی ساݙے نال اے والا کم کریں۔ میں جیڑھے توں پہلی وار ساݙے کول آئے، ٹھیک ہے، دلشاد، میں تیکوں کیا آکھے؟ میں کہیا، اویس لشاری ساݙا کیا لڳدا ہے؟ تساں کہے سکا بھرا ہے ساݙا۔ ساݙا سکا بھرا ہے پیا۔ مطلب، میں تیرے بارے اے چیزاں تیرے کنڈ پچھوں لوکیں کوں آہدا وداں۔ میں تہاکوں آکھا ہئی بھئی، ایندے دل وچ جیڑھا نا کوئی کھت کھت ہوسی، میݙے حساب کتاب ہے۔ تساں آکھیا نہیں، اے سکے بھراواں توں زیادہ میکوں ہی ہوئے۔ پیارا ہے پیا، صحیح ڳالھ ہے۔ میں اے بندہ ہے نہیں، پہلی وار آ کے میں پچھا، یار، اویس لشاری نال تیرا بڑا اٹھݨ ٻہݨ ہے پیا، ہر معاملے چ کٹھے ہوندا ہے۔ اویس لشاری نال کیا تعلق ہے، کیا رشتہ داری ہے؟ میں کہیا، یار، میرا سکا بھرا ہے، چوتھا بھرا ہے۔ توں بندہ ہݨ ساݙے نال ایہو کم رکھیسیں۔ یار، بندہ صفائیاں اتھاں پیش کریندے جتھاں ہک بندہ ہووے تے او ڳالھ کلیئر کریندا پیا، توں ڳالھ ہی کلیئر نہ کریندا پیا، او سارے وی او تیرے نال رلے کھڑے۔ کوئی ایجھی ڳالھ تے میرے نال کلیئر کرو یار، اے کوئی ڳالھ ہی ہے؟ بھائی، میری ڳالھ سݨو، رلݨ دا مقصد کائے نہیں۔ ایں کوئی حرکت کیتی ہے تے اساں جیڑھا نا تہاݙا ساتھ نہیں ݙتا۔ اڄ تک توں ݙس چا، میں کہیں تیرے نال اینی گفتگو کیتی اڄ تک؟ اڄ تک میرا کوئی گلہ آئی، میکوں اے ݙس۔ بھائی جان، گلہ آیا تاں میں تیکوں منہ تے ݙیندا نہیں کھڑا، آن کیمرہ ݙیندا پیا۔ میں تیرے اے جیڑھی تیں غداری کیتی ہے، میں اے چیز ویڈیو پتہ کیوں بݨیندا کھڑا، ٹھیک ہے، میں ویڈیو نہ بݨاواں تاں وی گزارا کر ونڄاں۔ میں اے چاہنا کہ لوکاں کوں پتہ لڳے کہ اویس لشاری جیویں شہزاد دا ہک جگری یار ہئی، ایندا پراݨا بھراواں دی طرح ہئی پیا۔ لوکاں تک اے میسج ونڄے کہ ہاں جی، ہݨ انہاں دی دوستی ختم ہے، ایندا میرا کوئی واسطہ نہیں آپس وچ۔ اڄ توں بعد تیݙی میری دوستی ختم ہے۔ اویس لشاری تیکوں میں سکا بھراواں دی کر سمجھا ہویا ہئی، ٹھیک ہے؟ تیں اڄ میرا مان ہی تروڑ ݙتا ہے۔ یار، توں میرے نال کلیئر تاں کر، میکوں ݙس تاں سہی کیا معاملہ ہے؟ تساں جو میرے نال مکیندے پئے ہو، کوئی اونویں تساں رڄ ڳئے ہو تے میکوں آکھو چا بھئی یار، اساں تیرے کول تھک ڳئے ہیں، توں نہ آیا کر، میں نہ آساں۔ ایویں میرے تے جھوٹا الزام لا کے تساں نہ کرو۔ میں اڄ تک تیری کوئی ڳالھ بری کیتی ہے؟ بھائی جان، کوئی جھوٹا الزام کائے نہیں، تہاݙی کوئی غلطی ہے یار، تیکوں کیا پتہ، توں کل دا، اڄ کل ہے تے توں میرے تے الزام لاوݨ لڳ ڳئے، توں بس سائیڈ تے تھی۔ انہاں بھائیاں دا، بھائی دا تے ویس دا یار، اوندا میرا معاملہ، تساں اے پیا، توں ساݙا حق نہیں مندا۔ اے بھرا بݨے نا، بھراواں دا مسئلہ ہے۔ لیکن میں تہاݙے رول تے تہاݙا ساتھ ݙیساں، میں پہلے وی آ کے چا آکھا۔ یار، اے بندہ سپیشلی آیا ہی میرے کول اسے وجہ۔ وجہ توں ہے کہ کتھائیں کوئی مسئلہ مسائل۔ اے بندہ سپیشلی آیا ہی پھوٹ پاوݨ کیتے، شیطانی کرݨ کیتے بھئی ڈڈو۔ نہ، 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 اے بندہ آئے اس وجہ توں ہئی پیا کہ کتھائیں کوئی مسئلہ مسائل تاں اے میری پروٹیکشن کریسی۔ ایں معاملے دا آیا۔ نہیں، مسئلہ مسائل، میں تاں بندوقاں چا کے تیکوں آہدا پیا یار، یہ وہ، میں تاں کوئی ڳالھ کیتی ہے؟ یار، تیں میرے نال غداری تاں کیتی ہے نا۔ تساں الٹا میرے تے غداری دا الزام وی لیندے پئے، اتوں تساں اپݨے بدمعاشاں کوں وی ہائر کر گھدے بھئی یار، اگر کوئی معاملہ ہو تاں تساں ہینڈل کر۔ یار، او بدمعاش کونی، او ایز اے دوست، ایز اے فرینڈ میرے کنے آیا کھڑا، ایز اے ویور میرے کنے آیا کھڑا، کوئی بدمعاش کوئی نہیں۔ لیکن اینے جیڑھا کم کیتا، یار، کھول کے ݙس رضوان۔ بھائی، میں نہیں ݙسیندا، تہاݙی اپݨی سنگت ہے، ٹھیک ہے، نہ ہی میݙے تے کل کوں ہتھ آوے بھئی، ہاں، سنگت دے وچ کوئی گھاٹا وادھا تہاݙا کوئی کلیئر نہ تھیوے تے بھئی ڈھکا ٹھکا پیا ہووے رضوان۔ تساں نا ایکوں جو اساں مطلب ایکوں کجھ نہیں آہدے، تساں جیڑھی سزا ایندے اتے رکھسو، اے نہ ایہو کریندا پیا ہوسی تاں اساں ول تہاݙے یار، سزا والی ڳالھ ہی کائنی۔ اڄ توں بعد ایندی میری دوستی ختم ہے۔ اڄ توں بعد نہ توں میرے گھر آسیں، نہ میں تیرے اڄ توں بعد گھر آساں۔ ڳالھ ہی سدھی تے کھری۔ آن کیمرہ ڳالھ مک ونڄے، ٹھیک ہے؟ او ٹھیک ہوندی ہے ویسے ساری، ٹھیک ہے؟ پبلک ڳالھ سݨے۔ ڳالھ مکائی بیٹھے نا۔ ہاں جی۔ میں ہݨ، میں پیساں ستھ تے میں قرآن سر تے چا کے آکھساں، میݙا کوئی وعدہ پیش کرے، میݙا کوئی وعدہ ہووے۔ تریجھے پاسے بھائی کیوں ویندے؟ آپس وچ او تریجھے پاسے، او جیڑھے یوٹیوب تے ویڈیو اپلوڈ کیتی پئی۔ چپ کر کھڑو، انہاں دا معاملہ ہے پیو۔ یار، محسن، اس بندے نے ڳالھ سݨ، توں چویوں ڳالھ سݨ، جیلے تیکوں کاظم پیر ہوݨی چاتا ہا، ٹھیک ہے، انہاں کوں خواب آیا بھئی توں محسن اتھاں ودے تھے۔ اے یار، میکوں ٻجھارتاں نہ ٻجھو، جیڑھی ڳالھ ہے میرے نال کلیئر کر چا۔ کلیئر تیرے کنے سارے تھئی کھڑی ہے، توں ساریاں کوں چواوݨ والا توں ہے پیا، تیکوں ایویں لڳدا پیا جیویں سارے ٻال کھڑے ہن تے بھائی جان، کاظم نال ساݙا رولا چلدا پئے، ڳالھ سݨ، چھوٹے پیر دے پیو نال ساݙا رولا چلدا پئے، ٹھیک ہے؟ او جتنے بندے چوے ہن، ٹھیک ہے، عمیر چوے ساݙا مہمان، او طاہر چوے، او ہݨ فیصل آباد ڳیا ودا، ٹھیک ہے؟ اے محسن چوے، انہاں گنج تھئے۔ میں جیڑھے ݙیہاڑے آیا، میں تہاکوں پہلی ݙیہاڑی اے ڳالھ کیتی کہ ایندے دل وچ کوئی کھت کھت ہے، تساں آکھے کوئی نہ۔ اڄ آ ڳئی۔ تساں الزام میرے تے، میں مخبری کرݨ والا؟ جی ہاں، توں مخبری کرݨ والا ہے پیا۔ توں بندہ، توں بندہ۔ خدا خوفی چا کر، خدا خوفی چا کر، میں مخبری کرݨ والا ہوواں تے میں اپݨے منہ تے پوٹی والے پیمپر نہ ملواواں یار۔ ڳالھ سݨ، اویس لشاری، ڳالھ سݨ، عمیر، توں میکوں ہک ݙس، جیڑھے ویلے تیکوں انہاں چاتا ہے، ٹھیک ہے، توں اپݨے ایمان نال ݙس، میݙے علاوہ ٻیا کیں کوں پتہ ہئی پیا بھئی او؟ میں تاں پہلے نہیں، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ یار۔ یار، اویس، ڳالھ سݨ، اویس، تیݙی میݙی لڑائی تھی ویسی، ہک منٹ، تیݙی میݙی لڑائی تھی ویسی، ڳالھ سݨ، تیݙی میݙی لڑائی تھی ویسی، ہک منٹ، ڳالھ سݨ نا یار، توں گواہی بھگتیندا پیا میں۔ عمیر، ݙس، جیڑھے پہلی وار، نہیں، نہیں، ہک منٹ، توں میکوں اے ݙس، جیڑھے انہاں نے تیکوں چاتا ہے، میݙے علاوہ ٻیا کیں کوں پتہ ہے کہ توں شادی تے ویندا پئیں؟ اویس ہے بس۔ بس، اے منہ تے آہدا بیٹھا، ہݨ میݙو ݙیکھ نا، ہݨ سر کیوں سٹی بیٹھا ہے؟ جھوٹا بندہ سر نہ سٹے تاں ٻیا کیا کرے؟ جیڑھے وار تیکوں چاتا ہے انہاں نے، ٹھیک ہے، میݙے علاوہ ٻیا کیں کوں پتہ ہے پیا کہ توں ڈیرے تے کھڑا ہے؟ پتہ کوئی نہیں، میں تاں سیمنٹ دے گٹو ڳݨدا کھڑا ہاں۔ جیڑھے گٹو ڳݨدے، تہاݙے علاوہ وی، اویس دے علاوہ وی کہیں کوں پتہ تاں کوئی نہ۔ بس، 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 واضح تھی ڳیا بھئی، ݙو بندے صرف اویس کوں پتہ ہے پیا تے او بندے ایگزیکٹ لوکیشن تے آ کے بندہ چا ویندن، ٹھیک ہے؟ تاں اوندے چ اساں کہیں کوں، میں تاں ہݨ نہیں ݙسیندا نا، کیونکہ میرے تاں سڳے بھرا نے، تیں جیڑھا نا ساݙے نال بے وفائی کیتی ہے اویس۔ بھائی جان، اے ہݨے میکوں آہدا کھڑا بھئی توں جیڑھا نا ساکوں بھڑاوݨ آیا کھڑا۔ عمیر وی گواہی ݙتی ہے، ایں محسن بھائی وی آکھ ݙتا ہے۔ جی ہاں۔ ایہا ڳالھ میں کلیئر کریندا پیاں۔ تے او جوان منیندا ہی نہیں پیا۔ پوٹی والے پیمپر واسطے کو نہ لایا تاں کائنا، او تاں ہائی پئی دا۔ ہاں، اچھا ڳالھ سݨ، ساریاں دی انہاں نے گنج کیتی ہے، ٹھیک ہے؟ ایندی انہاں نے گنج کیتی ہے۔ اے کیوں بچ ڳیا؟ اے کیوں بچ ڳیا؟ ہاں جی۔ توں اوندی پھوپھی دا پتر آویں پیا، انہاں تیݙی گنج نہیں کیتی، توں سارے کوں فنکار۔ ویور، ڳالھ کوں ذرا سمجھو نا، انہاں نے سارے بندے چاتن، ساریاں دی گنج کیتے نے، ٹھیک ہے؟ عمیر کوں انہاں نے چھوٹا ٻال سمجھ کے چھوڑ ݙتا، انہاں نے مہمان دی گنج کیتی۔ للہ نہ مار، فنکاریاں کھیݙدا ہے، ٹھیک ہے؟ فنکار سمجھاندا ہے، اساں پوری ݙیہاڑ دنیا کوں چرائینے، ساکوں چراوݨ پئے ڳئے، ٹھیک ہے؟ توں اڄ توں بعد، ٹھیک ہے، توں اتھاں جیڑھا نا، مہربانی کر، سویرے ڳالھ ویندی پئی وݙیاں تے، ٹھیک ہے؟ وݙیاں تے۔ وݙیاں تے نہیں، ڳالھ ہی ختم ہے اڄ توں بعد۔ اڄ توں بعد ڳالھ ہی ختم ہے میرا بھرا۔ بس، اڄ توں بعد ڳالھ۔ تساں ختم کریندے پئے، لیکن لا الہ الا اللہ محمد رسول اللہ، اڄ تک میݙا انہاں نال رابطہ ہی کوئی نہیں تھیا، نہ میں انہاں دی تہاݙی کوئی مخبری کیتی ہے۔ اڄ توں بعد تساں رابطہ ختم کریندے پئے نا، میݙا رابطہ ختم، میں کوئی نہ آساں، لیکن میݙے تے الزام لئی، الزام میں سویر الزام صاحب، ہک منٹ صبر کر۔ ݙینہہ دی روشنی دے وچ میں قرآن سر تے چا کے آساں، میں آکھساں میں سچا ہاں۔ الزام لائے انہاں دے جن جاڳدے پئن، میں جیڑھے توں آ ہݨ کھاڑو ویندا کݙے پئے؟ موٹر سائیکل کڈھݨ ݙو میکوں، میں ہݨ کݙے بھڄدا کݙے پئے چوراں دی کار؟ نہیں بھائی، ایݙا سچا ہوندا تے بھلا ہݨ بھڄا کیوں؟ میں جیڑھی سنگت بڑی بڑی حیا دی وی، سارے کوئی چور ہن پئے، کوئی فراڈ ہے پیا، کوئی کیہو جہے ہن پئے۔ اتنا تیکوں ایندے اتے ماݨ آئی۔ ٹھیک الزام لیندے پئے ہو میرے اتے۔ اویس لشاری، اساں تیکوں نا بھراواں دی طرح ایہو کیتا ہاسے، ٹھیک ہے؟ 14 سال دی وفاداری، 14، 15 سال دی وفاداری، بچپن توں تیرے کٹھے رہوں، میری وفاداری تے تیں شک کیتا۔ ایہو جے یار کنے ہے، کتا پالیاں جو اوندے نال وفا کر ونڄے، ای نہیں کیتی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جے ایکوں ݙودھ پلائی نا۔ میکوں اڄ کتا سݙوائے تیں، لیکن میں تیکوں ایں چیز دا حلف ݙینا، حلف ݙینا، لکھوا میرے کوں حلف۔ حلف ݙینا، میں اڄ تک انہاں نال کوئی رابطہ نہیں کیتا، میں نہ ثابت چا کر۔ توں میکوں کوئی ثبوت چا ݙکھا۔ یار، ڳالھ سݨ نا۔ سزا، او میری سزا۔ اساں حلف نہیں ݙیندے، ڳالھ سݨ۔ بھئی، اتنے بندے جو چویجن، میں چویجاں، طاہر بھائی چویجا، عمیر بھائی چویجا، جلے کیویں تھیا بھلا؟ ہاں، اے ڳالھ سݨ، توں چویں، تیری انہاں نے گنج کیوں نہیں کیتی؟ تیری گنج کیوں نہیں کیتی نا؟ توں مخبریاں ݙیندا کھڑا انہاں کوں۔ خدا دے بندے، اگر میکوں جو چا ڳئے، اوندے بعد میں فرنٹ لائن تے نہیں کھڑا رہ ڳیا؟ پہلے پرینک توں گھن کے ہݨ تک میرے توں ثابت کر کتھاں میں لکدا رہ ڳیا انہاں کولوں۔ فرنٹ لائن تے فرنٹ میں ہونا۔ توں نہیں، میں مامے دا پتر میں پیا، توں نہ دے، توں آ کے نہ تیری گنج کیتی، نہ تیکوں رلا ملا کے بھیج چھوڑے۔ مخبری کیا کوں تھئی ہے؟ مخبری کیا کوں تھئی؟ پچھ اوندے کول۔ مخبری اے تیکوں مخبری کہیں ݙتی ہے؟ یار، میکوں او بندہ میں ݙیوݨ والا ہامی۔ کیڑھا؟ جیندے ٹینٹ اساں کریندے پئے سے، جیکوں تیں چھوڑے تے تیکوں مخبری کیتی، میں ݙیوݨ والا۔ یار اویس، میرا بس توں زیادہ میرا بحث نہیں کریندا، دماغ نہ خراب کر۔ چل، توں آئندہ نہ توں میرے گھر آسیں، آئندہ توں میرے گھر نہ آسیں، میں تیرے گھر نہ آساں، میں تیرے منہ تے آہدا پیاں۔ تیں کیتی غداری ساݙے نال، ٹھیک ہے، اساں تیری شروع توں گھن کے ہݨ توڑی نا، تیکوں اپݨے ہتھ نال گھر دیاں روٹیاں کھوائن، تیکوں گھر دا ݙودھ پلائے، ٹھیک ہے، لیکن توں بندہ اڄ ساݙے نال ہی غداری کیتی کھڑا ہے، ٹھیک ہے، میں تیکوں منہ تے آکھاں، ٹھیک ہے، میں کوئی پردہ کائنی کریندا، تیرے منہ تے آہدا پیاں، توں بے ایمان بندہ ہے۔ میں انہاں کوں آکھیا، میں کہ یار عید ہے، میری ٹٹ نہ کرو، انہاں آکھیا توں چپ کر، تیرے بندے رلے ہن، تہاکوں پتہ ہے پیا۔ میں اتھاں ہی چپ۔ او اساں کوں ایویں تاں، میں اڳے آکھاں، او اساں کوں کیوں آہدا ہے؟ میں جو آکھے نا، میں کہ تہاݙا راجہ غدار ہے، ٹھیک ہے، او آہدے تہاݙی ٹیم وچ غدار ہن پئے، ٹھیک ہے۔ میں ݙیکھاں بھئی کیڑھا غدار ہے ساݙی ٹیم وچ، میرا کہیں تے اعتماد نہیں، اے تاں پتہ کائنی اپݨا جیڑھا یار ہے پیا، او غداری کریندا کھڑا ہے۔ ایندے بھرا میکوں ہک ڳالھ کیتی، اوں آکھیا جیڑھی وار ایکوں اپݨا بݨا ونڄائے تاں اوں آکھیا میں کن کپ سٹیساں، اڄ اوندی میں ڳالھ سمجھ اچ آئی کھڑی ہے۔ اویس، میکوں تیں تے امید کائنی، اڄ توں بعد نہ توں میرے گھر آسیں، نہ اڄ توں بعد میں تیرے گھر آساں۔ بس میرے اکھیں ہووے سچا تے رووے، ایں کر کے کھڑا ہویا یار، اے ݙیکھو۔ جو کیتے ٹھیک کیتا۔ صحیح سچ رو ڳئے۔ صحیح سچ رو ڳئے۔ اوئے۔ مناؤ، بس کرو۔ صحیح سچ رو ڳئے۔ چاچو، چاچو، چاچو نال گھنو، ملیشیا۔ اوکوں ݙیکھ کے میکوں آپ کوں رووݨ آندا کھڑے ہݨ تاں۔ اویس۔ اویس، اوئے ڳالھ تاں سݨ۔ اویس۔ اوئے ڳالھ تاں سݨ۔ اوئے ڳالھ تاں سݨ۔ کھڑ کے میں مار ݙیواں سکوٹی واسطے۔ اے ڳالھ تاں سݨ ہک واری۔ ہاں۔ اے بھائی دی ڳالھ سݨ اویس۔ اے ڳالھ تاں سݨ اویس۔ چھوڑ یار۔ اے یار، بھائی دی ڳالھ سݨ۔ اوئے قسم نال پرینک کیتے سے تیرے نال۔ پرینک کیتے سے۔ یار چھوڑو بس، میں گھر وینداں۔ اللہ دی قسم ہے پرینک۔ گھر ویندے تے ونڄ، اساں روکی کھڑے ہیں۔ بھائی پرینک کیتے سے، اوئے لے تاں یار، او میری کول، ہاں یار، موٹر سائیکل پکڑو۔ موٹر سائیکل کھڑا ہو۔ اوئے، موٹر سائیکل یار چھوڑ، میں گھر وینداں۔ نہ، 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 گھر وینداں۔ انہاں گھٹیا الزام لایا۔ یار، ڳالھ سݨ، اویس، قسم خدا دی، ڳالھ سݨ، قسم خدا دی مذاق کیتے، اوئے، قسم صحیح سچ رو۔ اوئے، بچہ رو بڑا، بچہ تو جوان بچہ ہے۔ اویس، قسم خدا دی مذاق کیتے سے، قسم خدا دی، بس۔ رضوان یار، تیرے سر دی قسم، مذاق کیتے سے۔ میں نچ کے بناوݨے۔ او یار، لہاؤ تے سہی، لہاؤ تے سہی۔ گھر ہی پہنچائے اللہ دا بندہ۔ یار، اے کوئی ڳالھ ہی ہے، تیرا مذاق ہے۔ یار، قسم خدا دی اویس مذاق کیتا سے یار، توں تاں صحیح سچ رووݨ لڳ ڳئے۔ اوئے، اویس۔ میرا یار ہے۔ یار، اللہ دی قسم ہے، ڳالھ سݨ، مذاق کیتا سے، اللہ دی قسم ہے، بس۔ اللہ دی قسم ہے۔ قسم خدا دی مذاق ہے، میں شکر لڳا کھڑا۔ بھائی، یار، اللہ دی قسم تیرا مذاق کیتا سے۔ پرینک کیتا سے۔ اوئے، پرینک کیتا سے یار۔ اوئے یار، اساں یوٹیوبر نے اڳے ساݙے بھین تے توں ہک وار مذاق۔ یار، چھوڑ یوٹیوبر، توں مینوں تے ایݙا گھٹیا الزام لائی یار۔ یار، ہݨ اساں تے نا تیݙے تھوڑا نا سروس اپڈیٹ کریندے پئے۔ تیݙے نال تھوڑا جیہا پرینک کیتا سے۔ اچھا، ہݨ معافی منگاں؟ نہ، کوئی معافی۔ اللہ دی قسم، کوئی معافی نہیں، کوئی معافی نہیں، چھوڑو یار۔ اللہ دی قسم پرینک کیتا سے۔ ہک ڳالھ۔ پرینک کیتا سے مرشد۔ اوئے بس چا کر، بس چا کر۔ میرے تے ایہو الزام لاوݨا وی پیا، کوئی نہیں یار، اللہ دی قسم ہے، پرینک کیتا سے یار۔ چپ کرا یار۔ میں چپ کیویں کراواں؟ چپ کر بھائی، اوئے۔ چاچو آ ڳئے، چاچو ستے اٹھے آ ڳئے، بس۔ کیا ڳالھ ہے یار؟ ابو ادھر پرینک کیتا سے جو رو پئے۔ نہ، نہ، میرے بھتریجے نال اے کوئی ڳالھ ہے یار، تہاݙی اے انسانیت ہے، تہاݙے اے چھا پرینک نہ کیتا کرو یار، میرے نہ۔ اوئے اویس، یار توں تاں اویس، یار مذاق کیتا تے اللہ دا بندہ۔ نہیں یار، تیرے نال اے کوئی ڳالھ ہے، واہ بھائی واہ، میرا بھتریجا نہیں۔ اے تاں صحیح سچ دل تے۔ یار، کیمرہ تو بند کر، مرشد۔ حالی کیمرہ دماغ خراب کیتی کھڑا ہے۔ کیمرہ بند کر یار۔ اے بس چھوڑ۔ کیمرہ بند کر یار، پرینک ڳل پوندے، باقی کیمرہ بند کر۔ بس چھوڑو یار۔ A few moments later. Finally viewer, تقریباً کوئی 10 منٹ منتاں کرݨ دے بعد، سفارشاں کراوݨ دے بعد ساݙی صلح تھی چکی۔ اوئے، منہ تاں ہݨ صاف کر یار، اکھیں تاں صاف کر۔ صحیح سچ رووݨ لڳ۔ اوئے، پکا سیریس گھن ڳئے پرینک۔ یار، قسم نال توں، میں ایسا، اچھا، میں پتہ کیا سمجھا نا، میں آہدا میں کہ اے ساݙا پرینک پکڑ ڳئے سی، کیونکہ ساری دیہاڑ اساں پرینک کرے نے۔ اے پتہ تیکوں سزا کیوں ݙتی سے؟ اے سزا توں ݙتی سے، کل جیڑھی تیں چھٹی کیتی ہے، تے اڄ جیڑھے توں ساکوں ساریاں کوں لاری لائی رکھے نے، بھئی میں آندا پیاں، ہر 15 منٹ بعد آکھے میں آندا پیاں، ساری دیہاڑ ایندی ویٹ کیتے سے، ٹھیک ہے؟ گھوٹا پیتا، لیکن گھوٹے دا منہ مٹھا نہیں تھی۔ ہاں، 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 ہاں۔ اساں ساریاں دی ایہا پلاننگ۔ نہیں، میکوں اے ݙس۔ ویور ڳالھ سݨو، اس ٹائم گھوٹے دے نا سزا ݙتی سے، لیکن ساݙا ہاں نہیں ٹھریا، ہݨ ساݙا ہاں ٹھرے۔ بھائی جان، ڳالھ ہے سدھی۔ ہاں، میکوں قسم ہے، حالے ٻہوں زیادہ غصہ ہے، بٹ صرف تیرے الفاظاں دی وجہ سے۔ حالے اکھیں صاف کر سارے، ہنجو حالے کھڑے۔ غصہ تاں مٹھا تھیسی جو اگر ہک میری سزا چاہو تاں۔ مجھے گھر جانے دو۔ اڄ تاں سارا روح آہدا، اساں آکھوں بھئی ابو جان کوں آکھو معاملہ ہائی لائٹ تھی ڳئے۔ اڳے ویور ہر ویلے ساݙی کریندا، اڄ وت اے چس۔ معاملہ میں ہائی لائٹ کرینا، میکوں ݙکھا، میکوں ݙکھا، میکوں ݙکھا۔ اٹھو سارے لائن لڳو۔ منٹ مارو، منٹ مارو، منٹ مارو۔ بھائی جان، ڳالھ ہے سدھی۔ ہاں، ݙس کیا بݨی؟ ایندے نال ساݙی اے مکی ہے آف کیمرہ کہ بھائی جان، صلح تیݙی ساݙی تاں تھیسی، سارے ہک دفعہ کن پکڑے۔ ہاں بھائی نا۔ لائن لڳو۔ میں اٹھو، اٹھو۔ میری تیری کیا، میں بھائی جان، نہ تاں سویرے میں ابو کوں گھن کے آوساں، بھائی میݙے تے الزام لایا۔ ڳالھ سݨ، میں تیݙا ساتھ ہݨ ݙیندا کھڑا، میں تیکوں آکھے۔ توں اے ساتھ ݙیندا کھڑا ہے۔ اوئے ساتھ ݙیندا۔ مرغا بݨ، مرغا، مرغا، مرغا بݨ، منٹ مار، مرغا بݨ۔ چل توں ہی، محسن مرغا بݨ، لالا توں ہی نواں، اٹھی ہوئے۔ میں کو ڈاکٹر ہوئے کیوں آئے کہ کھڑی تے بݨنا ہے۔ آہا، مرغا بݨو، چلو، او کولر تک ویسے ولدے ہٹ کے آسو، چلو۔ نہ، نہ، مرغا بݨ توں، کمپرومائز کوں چھوڑ۔ چلو، بانگاں ݙیندے ٹردے ونڄو، بانگاں ݙیندے۔ ڈاکٹر آ کے تے کھڑی تے توں چل، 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 بانگاں ݙیو، بانگاں۔ چلو، چلو، چلو۔ چلو، چلو، چلو۔ ککڑ بݨ، ککڑ بݨ۔ چل، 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 تلے، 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 تلے۔ میکوں سکول والی فیلنگ یاد آ۔ چلو، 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 منٹ مارو، منٹ مارو، منٹ مارو۔ وݙے، وݙے تساں سٹار پرینک کیتا ہے، پرینک دی چس ہی ہے، کریسیں پرینک؟ اچھا، اپݨے ایمان نال توں اے ݙس، آئندہ چھٹی کریسیں؟ میں چھٹی نہ کریساں، لیکن تساں آئندہ میں نال پرینک کیتا۔ آئندہ جیڑھی ڳالھ ݙسݨی ہے، سدھی ݙسݨی ہے۔ آئندہ اگر لیٹ اوئے، میں ہی ہݨ تک آہدا پیا، تساں میرے تے بھاویں میری غلطی ہوسی وی سہی تے میں بے حیا تھی کے کھلساں کھڑا، میکوں پتہ تساں پرینک کریندے۔ کئی عرصے بعد آئی سکول پڑھدے تے کن پکڑیا تے اچھے۔ میرے خیال اچ میکوں نہیں یاد اڄ تک میں تیݙے نال کݙاہیں پرینک کیتا ہوئے۔ زندگی اچ پہلا پرینک کیتم تیݙے نال۔ او تاں کیتا۔ ایویں کیتم، اڳے کݙاہیں میں تیݙے نال پرینک کیتا ہے؟ نہیں، کوئی نہیں کیتا۔ جیڑھا کیتا ہی نا، میکوں ݙتا سبق ہی وی۔ ویور، زندگی اچ اڄ تک تساں ݙٹھا ہوسی، میں اویس لشاری نال پرینک نہیں کیتا، میں علی نال پرینک کیتا، محسن نال پرینک کیتا۔ توں آہدا پیا نا بھئی پرینک کیوں نہیں پکڑا؟ میں پرینک ایں واسطے نہیں پکڑا کیونکہ اڄ تک تیں میں نال نہیں کیتا۔ میں آکھیا یار اتنا سیریس جو تھیا ودے آخر کوئی نہ کوئی وجہ ہوسی۔ کوئی یقین نہیں کوئی نہ کہ ایویں تھی سڳدا ساݙے نال۔ مطلب اے دل حالی خود کو تے پتہ نہیں مرے کہ کوڑ نپا تے نہیں۔ اوئے، کوئی صحیح سچ رولا ہے تاں نہ، اساں تاں مذاق کیتی کھڑے ہاسے۔ او بھائی جان، ڳالھ سا، ہاں۔ دل نال سچی آئی۔ نہیں، نہیں، ویور، اڄ تک زندگی اچ، اڄ تک میں نا اویس نال پرینک نہیں کیتا، محسن نال پرینک کیتا، رضوان نال پرینک کیتا، علی نال پرینک کیتا، ابو نال پرینک کیتا، بالو نال پرینک کیتا، سارے نال پرینک کیتا، ایندے نال اڄ تک پرینک نہیں تھیا، پہلا پرینک تھیا۔ بالکل، تیرا پہلا پرینک تے تو تھوڑا ہیوی تھی ڳئے، میرے دل تے سٹ لڳی۔ میں او بندے خدا دی قسم چا کے آہداں، میں اپݨے رشتہ داراں دے وچ ٻیٹھا، تیرے بارے غلط ڳالھ تھی، نہ، جیڑھی او ڳالھ میں کلیئر کرنا چاہاں، ڳالھ سݨو نا ویور، ڳالھ سݨو، اے یار ایویں قسم خدا دی صرف مذاق ہئی، او پرینک ہئی، تہاکوں ݙسیا ہاسے کہ بھئی پرینک کریندے پئے، لیکن اے ڳالھ ہے کہ ساݙا وفادار بھرا ہے، اور اے ڳالھ ریئل ہاوے پئی جیڑھی پرینک اچ اساں کریندے کھڑے ہاسے۔ اینے میری اماں دے ہتھ دیاں پکیاں ہویاں روٹیاں، ݙدھا ہویا کھیر پیتا ہے، ٹھیک ہے، میں ایندی اماں دے ہتھ دیاں روٹیاں کھادیاں ہوئن، ٹھیک ہے۔ ساݙے گھر دا کوئی فرق کونی، ساݙا بھرا ہے، ٹھیک ہے۔ لیکن عرض ہے کہ او صرف پرینک ہئی، شغل ہئی، میلہ ہئی، صرف ایکوں زندگی اچ پہلا پرینک کیتا میرے نال۔ لیکن توں تاں بہت زیادہ ایموشنل تھی ڳئے یار، ساکوں اے امید کائنی اتنا روسیں۔ میری ڳالھ سݨ، میں ایموشنل محسن کرے، رضوان کرے، او میکوں پتہ ہے، او میرے نال پرینک کریندے رہندے۔ جیڑھا تیں کیتا ہے نا، میکوں ایں چیز دا اعتبار نہیں آندا کہ شہزاد ایݙا سیریس کیوں تھیا کھڑے، آخر ایکوں کوئی اے جئیں کہیں شیطان بھڑکی لائی ہے۔ حالانکہ تیری میری مکی ہوئی ہے، بھئی جیڑھی اگر کوئی ڳالھ ہوسی، اساں پہلے کلیئر کرݨی، اوندے بعد معاملہ ہائی لائٹ کرݨا۔ میں ایندے میں اگر میکوں کوئی غلط فہمی تھی وی ویندی ہے نا، میں ایکوں آہدا ہوناں کہ یار اویس کوئی غلط فہمی ہووے نا میرے متعلق، ڈائریکٹ آ کے میرے کولوں پچھی کر، اس توں بعد اڳلا ڈیسیژن گھدا کر، ٹھیک ہے؟ تے میرے دل اچ اے ہوندے۔ میں آکھے انہیں نہ میرے کوں پچھا ہے، نہ گچھا ہے، الٹا میرے تے ہیوی تھی آندے، میکوں گھروں ہی کڈھیندا پئے، میکوں آہدا پئے تیری میری آخری ملاقات ہے، یہ وہ، میں پریشان ایں چیز توں ہاں۔ پر کوئی نہیں، چس آئی ہے، میرا ہاں ٹھریا جی۔ ٹھیک ہے۔ لیکن اویس لشاری تیرے بغیر نہیں رہ سڳدا اور توں اویس لشاری بغیر نہیں رہ سڳدا۔ بھرا ہے، باقی اللہ عزت ݙیوے۔ اور اساں ویور کمنٹ ہے، تہاکوں ساݙا پرینک کیسا لڳے؟ ݙیہدے کھڑے وے کافی دیوانہ توں کاظم پیر والا پرینک ݙیہدے کھڑے وے۔ اے ہاوے انٹرٹینمنٹ پرینک۔ اچھا، صحیح ہے۔ حالے تاں ایندی گݙی the review ݙیوݨا ہے۔ نہ، نہ، بابا، بابا، جوان گرم تھیا کھڑے۔ ویور، انشاءاللہ ایندی جیڑھی گݙی ہے پئی نا، اوندا کل تک ریویو ݙیسوں، ٹھیک ہے؟ تے اڄ دا ولاگ دا اینڈ، امید ہے ساݙا ولاگ اچھا لڳے، اچھا لڳے۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ چلو، ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ بائے۔